میں سب توں پہلے تاں شکریہ ادا کریساں رضوان بھائی آپ دا، اور جھوک ٹی وی دا وی ٻہوں شکریہ ادا کریساں کہ آپ اتنا ٹائم کڈھے وے، اساں نے ٹر تے آئے وے، محبتیں نے اے سرائیکی ہووݨ دا، سرائیکی دھرتی دا پتر ہووݨ دا ثبوت ادا کیتے وے۔ اور ݙوجھی ڳالھ میں اے کریساں، رات میں جیڑھے پروگرام وچ آپ کوں سݙوایا ڳیا ہئی، ملک غفور صاحب دے تعزیتی پروگرام وچ، ہوں پروگرام دے نال جیویں ساݙے سرائیکی اڳواݨ وی کٹھے تھن، ماشاءاللہ میرا پاکستان سرائیکی قومی اتحاد نال تعلق ہے۔ میرے قائد کرنل ریٹائر عبدالجبار عباسی، ساݙے سینئر وائس چیئرمین، ہک ساݙا ٻہوں وݙا اثاثہ ڳئے پیا۔ تے آرٹ کونسل دے وچ تعزیتی پروگرام ہوئے تے ہوندے وچ کوئی میڈیا نہ ہوئے، کیوں نہ ہوئے؟ ایہو جا کیوں تھئے؟ لیکن اتھائیں مہر صاحب ہک سوال ہے، بڑی اچھی تساں ڳالھ کیتی ہے، کیوں کوئی میڈیا کائنا ہئی؟ تہاݙا اپݨا جھوک ٹی وی ملتان توں چلا کراچی آیا، اور خدا دی قسم کھا کے آہدا ٻیٹھاں میں، آن ایئر آہدا ٻیٹھاں، میری قوم کوں پوری دنیا دے وچ کتھائیں وی جھوک ٹی وی دی ضرورت ہوسی، جھوک ٹی وی سر دے بل آسی، جیویں کہ ہر جگہ تے پہنچدا پئے۔ اے تہاݙا اپݨا چینل ہے، اساکوں ݙیکھو، ساکوں مطلب پرایاں تے اساں کب تک امید رکھیسوں؟ ساکوں چاہیدا ہے کہ ہݨ اساں اپݨے اپݨے ادارے قائم کروں، اپݨے پلیٹ فارماں کوں طاقت ݙیوں، اتنی کہ طاقت ݙیوں کہ پرائے لوگ ترسن ساݙی ڳالھ سݨݨ واسطے۔ رضوان بھائی، میں ایہا ڳالھ ودھیندے ہوئے اڳی تے ایہو کجھ آکھیساں، جݙݨ ساکوں کوئی چینل لیفٹ نہیں کریندا تاں ساݙا ذاتی چینل ہے، ساݙی زبان the channel ہے جھوک ٹی وی، سرائیکی چینل ہن، اساں انہیں کوں کیوں نہیں سپورٹ کریندے؟ ساکوں کرݨی چاہیدی ہے، جیڑھی ساݙی آواز بݨدن ہر ݙکھ درد اچ۔ اگر آپ کوں سرائیکیاں دا درد ہا، قوم دا درد ہا، ملک غفور صاحب دی درد ہا، تاں تساں ملتان توں اتھاں آ سڳدے وے۔ جیڑھے ہر ٹائم چینل اتھاں آ تے کھمدن، سرائیکیاں دی پلیٹ اچ کھمدن، سرائیکیاں کنوں ہر مراعات حاصل کریندن، کیا اتھاں انہیں کوں آوݨ شرم آندی؟ اور ہی پروگرام دے اندر قابل احترام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی خواتین و حضرات، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ تہاݙی آواز، میݙی آواز، پورے سرائیکستان دی آواز، پورے وسیب دی آواز، بلکہ ملتان شریف دی آواز۔ اور میں تہاݙا اپݨا خادم، تہاݙا اپݨا نیازمند رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم میں کراچی دے وچ موجود ہاں اور کراچی دے وچ جیڑھے سرائیکی حوالے دے نال، سرائیکی دھرتی دا درد، سرائیکی لوگاں دا درد، سرائیکی ماں ٻولی دا درد رکھݨ والی شخصیات میرے نال موجود ہن۔ اور میں اپݨی گفتگو شروع کرݨ توں پہلے ایہو کجھ آکھساں کہ ڳالھ ٹر پئی ہے، ایکوں پندھ کریندا ݙیکھیں۔ ڳالھ ٹر پئی ہے، ایکوں پندھ کریندا ݙیکھیں، اے نہ سمجھیں کہ ساݙی منزل کوں زمانے لڳسن۔ خواتین و حضرات، جیڑھی شخصیات، جیڑھے لوگ میرے درمیان موجود ہن، یقیناً اے او لوگ ہن جیڑھا کہ عرصہ 30، 35 سال توں پردیس دے وچ اپݨا گھر بار چھوڑ کے، اپݨے وسیب کوں چھوڑ کے، کراچی ورگے شہر دے وچ اپݨی ماں ٻولی دا پرچار کریندے پئن، اپݨی ماں دھرتی دا پرچار کریندے پئن۔ ساݙے نال موجود ہن حاجی رب نواز صاحب، اور اساں انہاں نال ڳالھ کرینے آں، اور اوں توں بعد ساݙے نوجوان، ساݙی دھرتی دا اثاثہ، ساݙی دھرتی دا سرمایہ، مہر ظفر صاحب میرے نال موجود ہن۔ میں آپ دا شکر گزار ہاں، حاجی صاحب تہاݙا شکر گزار ہاں، اور حاجی صاحب دے بیٹے ساݙے نال موجود ہن۔ کیا نام ݙسے؟ آصف نواز صاحب۔ خواتین و حضرات، اے نوجوان جیڑھے ہن، اے ساݙے آوݨ والے دور دا مستقبل ہن، اے ساݙا فخر ہن، ساݙا ماݨ ہن۔ میں اگر ایویں وی آکھاں تے غلط نہ ہوسی کہ ساݙی نوجوان نسل ساݙے سر دا تاج ہے، کیونکہ جیویں جیویں وقت گزردا ویندا ہے، جیڑھے جیڑھے لوگ وقت گزاری ویندن، او اپݨی عزت، اپݨی شان و شوکت اپݨے انہاں نوجواناں دے ہتھ اچ ہے۔ خواتین و حضرات، میں ہر پروگرام دے وچ ہک ڳالھ ضروری سمجھ کے کرینا کہ سرائیکی قوم دے نال، سرائیکی لوگاں دے نال ہر دور دے وچ، ہر حکومت دے وچ ناانصافیاں کیتیاں ڳئین، زیادتیاں کیتیاں ڳئین۔ ساݙا مزدور پریشان ہے، ساݙا کسان پریشان ہے، ساݙا سٹوڈنٹ پڑھدا ضرور ہے، اتنی ساری جدوجہد کریندا ہے، اتنا سارا خرچ کریندا ہے، پڑھݨ توں بعد او ڈگریاں گھن کے در بدر دیاں ٹھوکراں کھاندا ہے، کیونکہ اساں سرائیکی ہیں، اساں وسیب دے لوگ ہیں، اساں محنت کش لوگ ہیں۔ اوکوں میرٹ تے نوکری نہیں ملدی، یا تے او اوں توں بعد کہیں ہوٹل دا ویٹر ہوندا ہے، یا او ٻاہر دے ملکاں دے وچ ونڄ کے دھکے دھوڑے کھاندا ہے۔ ایویں ہی کم و پیش 50 لکھ سرائیکی ایں ٹائم کراچی دے وچ مختلف شعبہ جات دے وچ او لوگ کم کریندے پئن۔ اگر اساں ڈرائیوراں دی ڳالھ کروں تے اوور آل ساکوں سرائیکی نظر آسن۔ اساں اگر خان سامیں دی، کوکنگ والیاں دی ڳالھ کروں تے ساکوں اوور آل سرائیکی نظر آسن۔ ساکوں مطلب مختلف شعبہ جات دے وچ مزدور توں گھن کے تے گھر دے ڈرائیور تک اتھاں او سرائیکی ہن۔ اتھاں کیوں اے لوگ آئن؟ اڄ میں ڳالھ کرݨی ہے کہ انہاں دے آوݨ دی وجہ کیا ہئی، اے کیوں اتھاں آئے ہن؟ اگر انہاں کوں وسیب دے وچ، اپݨے گھر دے وچ، اپݨا گھر بار چھوڑا، اپݨے رشتہ دار چھوڑے، اپݨا ماں پیو چھوڑا، کیونکہ ساݙے نال جیڑھی شخصیت موجود ہے حاجی رب نواز صاحب، آپ سینئر لوگاں دے وچوں ہن، سینئر قوم پرستاں دے وچوں ہن۔ آپ نے اپݨی جان، مال، تن، دھن، مطلب اپݨا 24 گھنٹے اپݨی کاز دے اتے خرچ کیتا ہے، اپݨی قوم دے اتوں، مطلب اپݨی جان و مال وار ݙتا ہے۔ اڄ میرے گفتگو انہاں نال کرݨ دا مقصد اے ہے کہ کیا پردیس دے وچ آوݨ the reason کیا ہے؟ السلام علیکم بھائی صاحب۔ وعلیکم السلام سئیں۔ سر، کیا حال چال ہے؟ طبیعت، صحت، مزاج ٹھیک ہے؟ بالکل ٹھیک ہے، اللہ دا کرم ہے، شکر ہے ذات، الحمدللہ۔ آپ سݨاؤ، ٹھیک ہو؟ حاجی صاحب، تہاݙیاں محبتاں دا بے حد شکریہ کہ تساں اساں ملتان توں کراچی آئے، تساں ساکوں بہت ساری محبت ݙتی۔ یقین منو، کوئی کہیں دے کھادے کھوائے دا بھکھا نہیں ہوندا، لیکن محبت اے ہوندی ہے کہ جݙݨ کوئی اپݨا آندا ہے تے اوندا welcome کرݨا، اونکوں محبت ݙیوݨا۔ میں یقین منو تہاݙا تھورائت ہاں۔ حاجی صاحب، اڄ دے پروگرام دے وچ، اڄ دی گفتگو دا جیڑھا میں ٹاپک رکھا ہے، او اے ہے کہ تہاکوں وسیب کیوں چھوڑݨا پیا، تہاکوں پردیس وچ کیوں آوݨا پیا؟ اڄ میں چاہنا کہ تساں اپݨی قوم دے حقائق، اپݨے لوگاں دے حقائق انہاں لوگاں تک رکھو جیڑھے بے حس، ساݙے وسیب دے وچوں الیکشن لڑ کے، ساݙے خطے دے وچوں الیکشن لڑ کے اسمبلیاں دے وچ ویندن تے اتھاں ونڄ کے او وسیب کوں بھل ویندن، وسیب دے انہاں لوگاں کوں بھل ویندن، بلکہ میں ایویں کیوں نہ آکھاں کہ اتھاں ونڄ کے اپݨی شناخت تک او بھل ویندن۔ بالکل صحیح ڳالھ ہے سئیں۔ اگر اساکوں حقوق اتھاں ملے نا، اساں کیوں آواں؟ اساں مجبوراً آوݨا پئے۔ لیکن ہݨ الحمدللہ اتھاں آ تے اساں سیٹل تھئے سے، ساݙی سرائیکی کیتے سے۔ سرائیکی قومی اتحاد ہک وݙی پارٹی ہے۔ سرائیکی قومی اتحاد دا ساݙے بانی ہن اپݨے داؤد میاں عباسی صاحب، نواب صادق محمد صاحب دے بیٹے ہن، اور اوندے بعد ساݙے قائد ہن کرنل عبدالجبار عباسی صاحب۔ اوں توں بعد سمجھ گھنو سینئر وائس چیئرمین حاجی رب نواز کوں آکھدن سئیں۔ میں ہیں ٹائم میݙے واسطے اللہ دا لکھ لکھ احسان ہے، شکر ادا کرینداں۔ میں ݙو آپریشن تھئے، اللہ دا لکھ لکھ احسان، ٻیٹھا جا، ٻالیں ٻیٹھا جا۔ اور جتنا جو ہے سے اللہ تعالیٰ دا لکھ لکھ احسان ہے۔ اساں سرائیکی وچ بݨیا ہے، اتھوں دے وسیب دے لوگ کوئی وی آون، کوئی لوگ آون، آ تے رہ سڳدن، اتھاں رہندن۔ آغا خان دے وچ ہووے، سول ہسپتال ہووے، جناح ہسپتال ہووے، کئی کم ہووے، کوئی گھاٹا ہووے، وادھا ہووے، اساں بالکل اوندی سپورٹ کریندے سے۔ ساݙا حق بݨدا، اساں سرائیکستان بݨایا، سرائیکی اتھاں بݨایا، سرائیکی ہاؤس بݨایا، ہی سب بݨایا سے۔ تے اساݙا ہک سرائیکی، میݙا کوئی نہیں، پوری قوم دا سرائیکی ہاؤس ہے، پوری قوم دا ہے۔ حاجی صاحب، میں ہک سوال کریساں کہ سرائیکی حوالے دے نال تساں بڑی ساری جدوجہد کیتی، اپݨا جان و مال خرچ کیتا، مطلب تہاݙے کول جتھاں تک تھی سڳدا ہے تساں اپݨے وسیب دے کہیں فرد وی کوئی کہیں مشکلات وچ ہووے تساں اوندے کم آئے وے۔ تساں کیا سمجھدے وے کہ جیڑھے کراچی دے وچ ساݙے لوگاں دے نال جیڑھے مسائل ہن، ساݙے اتھاں مطلب جیڑھے پردیس دے وچ لوگ آئے ودن، کیونکہ ہر بندہ بے روزگاری دی وجہ تے اتھاں آیا ہویا ہے، اوندے نال جیڑھی زیادتیاں تھیندیاں ہن، مختلف مطلب لوگاں دے نال زیادتیاں دیاں خبراں میڈیا تے وی آندیاں ہن، سوشل میڈیا تے وی آندیاں ہن۔ تساں کیا سمجھدے وے کہ جیڑھیاں ساݙیاں پارٹیاں ہن، انہاں لوگاں کوں انہاں پارٹیاں دے نال رابطے کرݨے چاہیدے ہن، یا تہاکوں لوگاں کوں تہاݙے تک انہاں دی کیویں رسائی ہو سڳدی ہے، تاکہ جیڑھے مسائل پردیس دے وچ ہن، جنہاں کوں تساں اور اساں حل کر سڳدے ہیں، انہاں کوں کیویں حل کیتا ونڄ سڳدے؟ رضوان صاحب، اساں حل کیتے ہن، کریندے رہ ڳئے سے، لیکن اساݙے لوگ جیڑھے ہن، اساکوں سمجھ نہیں آندی، کم تھی ویندے، سب چیز تھیندے، اساݙے کول پچھدے کوئی نہیں، او ونڄ تے اتھاں وک ویندن۔ اساݙے کول پچھدے کوئی نہیں، ونڄ تے اتھاں اپݨا آپ سماں صلح کر گھندے۔ بھئی، اساݙی جدوجہد، ساݙی محنت، ساݙے سارا کجھ دھرنے ݙیندے سے، اور کتنا پولیس نال مقابلہ کریندے سے، ہر کہیں نال، اتھاں ساݙا قائد کرنل صاحب ہر جاہ تے ویندن، ہر جاہ تے پڄدن، آرمی وچ پڄدن، ہر جاہ تے پڄدن، لیکن ساݙا کوئی مطلب ہووے، ایہو جیہا ساݙو تاں ساݙی ایہو جیہے لوک ہن جی سمجھ گھنو وک ویندن، چھوٹے لوک ہن، وک ویندن، ایہا مسائل ہے۔ اگر اے نہ ہووے تاں اساں اللہ ڄاݨدا کھڑے، انہیں کوئی سرائیکی صوبہ وی ساݙا ہووے، یا بس سندھ وی ساݙا ہووے، لیکن ساݙے لوک 50 لکھ سرائیکی عام بندہ کوئی نہیں، 50 لکھ وݙی قوم ہے، لیکن ساݙے کولوں ماشاءاللہ ہݨ ٹھیک ہن۔ لوک ٹھیک ہن، ہݨ ماشاءاللہ ٹھیک تھیندے ویندن، ٹھیک تھی ویسن۔ اللہ دے واروں خیر، اللہ تعالیٰ چاہا تاں اساݙے منزل آسان ہے، آسان راہ سے، اللہ تعالیٰ خیر کریسے۔ حاجی صاحب، میں آخری سوال کریساں، آخری ڳالھ والے پاسے ویسوں، کیونکہ ساݙے نال نوجوان وی ٻیٹھے ہن، انہاں نال وی ڳالھ کریسوں کہ جھوک ٹی وی وسیب دی آواز، تہاݙی آواز، میݙی آواز، پورے سرائیکستان دی آواز ہے، پورے وسیب دی آواز ہے۔ اور جھوک ٹی وی نے ہمیشہ اپݨے لوگاں دی نمائندگی کیتی ہے، اپݨے لوگاں دے مسائل دی نمائندگی کیتی ہے۔ جھوک ٹی وی جیڑھا کردار ادا کریندا پئے، تساں کیا سمجھدے وے کہ ساݙی قوم کوں ایں موقع تے تساں کیا پیغام ݙیسو؟ جھوک ٹی وی the team, پوری ٹیم تہاݙے کول وی پڄی ہے۔ میں چاہنا کہ جب تک ساݙا کوئی میڈیا دا کوئی وݙا پلیٹ فارم نہ ہوسی، کیونکہ ساݙے اگر کہیں ہک چھوٹے جیہے مزدور دے نال وی کوئی مسئلہ تھیوے تے اوندی خبر لڳݨی چاہیدی ہے یار، اوندی آواز کوں بلند کرݨا چاہیدا ہے۔ میں ݙٹھا ہے کہ ہمیشہ سرائیکی قوم جتھاں جتھاں وی رہندی پئی ہے، اساں ہیں تاں ٻہوں سارے، گݨن اچ ٻہوں زیادہ ہیں، لیکن میکوں سمجھ نہیں آندی کہ ساݙی نمائندگی کہیں وی جگہ دے اتے کوئی وی ادارہ ساݙی نمائندگی کوں قبول نہیں کریندا، مطلب ساݙی آواز کوں بلند نہیں کریندا۔ تے تساں کیا سمجھدے وے؟ میں تاں تہاݙا میں شکریہ ادا کرنا، اور تساݙی وݙی محنت ہے، تہاݙی وݙی جدوجہد ہے۔ صادق آباد تساں آئے غفور ملک صاحب جنازے دے اتے، اتھاں وی تساں کوریج کیتی ہے۔ اتھوں کل اوندا تعزیت کٹھ ہا اتھاں آرٹ کونسل، اتھوں تساں ملتان توں تساں آئے اتھاں، او وی تساں کوریج کیتی ہے۔ تہاکوں میں سلام کریندا۔ جھوک ٹی وی دے، جھوک ٹی وی ماشاءاللہ کم کریندی پئی ہے، اچھا کم کریندی پئی ہے اور بہترین کم کریندی ہے۔ میں ݙیکھدا رہندا، ہر پروگرام ݙیکھدا رہندا۔ تہاݙا میں تھورائت ہاں، تہاݙا میں شکریہ ادا کریندا۔ تساں قوم دی آواز اٹھائی کھڑو، ہر سرائیکی دی آواز اٹھائی کھڑو۔ تہاݙے واسطے ٻہوں، تہاݙا ہک اعزاز، تہاکوں ہک کریڈٹ ویندے، ٻہوں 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 شکریہ تہاݙا۔ میں ہیں ٹائم، اللہ تعالیٰ بھلا کرے، ٻہوں شکریہ ادا کریندا میں کہ کیونکہ تساں ہک بڑی محبت دی ڳالھ ہے، بڑی پیار دی ڳالھ ہے۔ او کتھاں ملتان، کتھاں کراچی، آوݨ ہی ٻہوں اوکھا ہے، تہاݙا ٻہوں سارا۔ تے تساں کوریج کیتی ہے، صادق آباد تساں پُڄے وے، جنازہ تے اتے وی، قل خوانی دے اتے وی، پنج ڄݨے اتھاں رہ تے ڳئے وے، او وی میرا اپݨا گھر آ، تساں اتھاں ہی میرا انٹرویو کیتا ایندے وچ، صادق آباد وچ وی۔ تے میں ہݨ اللہ دے واروں خیر، اللہ تعالیٰ کرم کریسے۔ میرے ݙو آپریشن تھئے ہوئے ہن ریڑھ دی ہݙی دے، میں ٹرݨ میرا اوکھا ہوندے۔ اللہ تعالیٰ میکوں زندگی ݙیوے، صحت ݙیوے، میرے ٻالیں دے میں خوشیاں ݙیکھاں، دھیریں پتریں دا، اپݨی قوم دا خوشیاں ݙیکھاں۔ میں صبح اپݨے ہیندے وچ اساݙی تقریباً تھی ڳئن، میری 71 اساں آئے سے، ہوں 12 سال دا ہم میں۔ 71 آئے، 12 سال دا ہم۔ اساں کوں آئے ہوئے تقریباً عرصہ تھی ڳئے، 60 سال پُڄا ٻیٹھا میں، 60، 61، 62 سال توں۔ لیکن اساں سرائیکی سرائیکی کریندے کھڑوں۔ جیڑھے جیڑھے ہوش سنبھالے سرائیکی سرائیکی کریندے۔ اڄ اے ہے کہ اڄ ہر بندہ سرائیکی سرائیکی۔ اساں اتھاں دی ڳالھ ہے، پارٹیاں ہن، پارٹیاں ہن، پارٹیاں کیا کروں؟ بھئی انہیں کوں، جنہیں کول ہک واسکٹ پا کے تھی، واسکٹ پا کے تھی، موبائل ٹیلی فون گھن گھدا، تھوڑا بھئی 2-4 لکھ روپیہ جیب وچ آ ڳیا تو او لیڈر بݨ ڳیا۔ اونکوں اے پتہ نہیں بھئی جیڑھی محنت کیتی ہے، او ولا کٹݨ چاہندن۔ تے اساں اوندا خواب پورا کریندے پئے، او ولا خواب پورا۔ اللہ دے بندے جے 30، 30، 40 سال لاتی کھڑن، خواب پورا، تساں کل جمعہ، جمعہ توں اٹھ ڄݨے تھئن، تو کیا دا خواب تساں پورا کر سکدے؟ تساں ہے وی کیا؟ جنہیں پوری دنیا، پورا وسیب دے دورے کیتے ہن، سب چیز کیتے، او کوئی نہیں کر سکے، تساں کرو بھئی، اچھی ڳالھ ہے۔ ایجنسیاں تو ایجنسیاں، کون ایجنسیاں بݨے ہوئے؟ کوئی ایجنسی کائنی، کوئی شے کائنی، ایویں تھوڑی شوشہ ہے اپݨا، رضوان صاحب، بڑی شوشہ لوگ چھوڑی کھڑے۔ بہت شکریہ، بہت مہربانی حاجی صاحب۔ جی خواتین و حضرات، ساݙے نال موسٹ سینئر شخصیت، سرائیکی حوالے دا بہت بڑا نام حاجی رب نواز صاحب گفتگو کریندے پئے ہن۔ میرے نال جیڑھے نوجوان ٻیٹھے ہن، اڄ کیونکہ اڄ میں کجھ ہٹ کے پروگرام کرݨا چاہنا۔ اڄ میں چاہنا کہ جیڑھے ساݙے لوگ در بدر دھکے دھوڑے کھاندے ودن، اڄ میری کوشش ہے کہ میں انہاں لوگاں دی ڳالھ کراں۔ اساں نال نوجوان موجود ہن، کیونکہ نوجواناں دی نمائندگی دے وچ اساں نوجواناں دے بارے چ ڳالھ کریسوں کہ ساݙے نوجواناں کوں مطلب بڑی مشکل دے نال تعلیم حاصل کریندن، میرٹ تے تعلیم حاصل کریندن، لیکن جݙݨ او ساہیوال پرتے ٹپدن تے انہاں کوں جنگلی سمجھا ویندا ہے۔ اگر او صادق آباد اراں ٹپدن تے انہاں کوں پنجابی سمجھا ویندا ہے۔ مطلب اے کہ کیا ساݙے نوجواناں دا نک بند ہے؟ کیا ساݙے نوجوان سوہݨے کائنی؟ انہاں کوں الاوݨ دا ول نہیں آندا؟ انہاں دی شکل صورت کائنی؟ کیا او آفیسر نہیں بݨ سڳدے؟ کیا او میجر کرنل نہیں بݨ سڳدے؟ کیا او مطلب کہیں اچھے عہدے تے فیض یاب نہیں تھی سڳدے؟ تے نوجوان ساݙے نال موجود ٻیٹھے، انہاں کول ڄاݨدے ہیں کہ اے کیا پیغام ݙیندن نوجواناں کوں۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا آکھسو ایں موقع دے اتے، کیونکہ تساں ماشاءاللہ نوجواناں دی نمائندگی کریندے وے اور ساݙا مستقبل ہیوے، ساݙا اثاثہ ہیوے، تساں کیا سمجھدے وے کہ اس سرائیکی قوم دے نال، سرائیکی قوم دے نوجواناں دے نال جیڑھا مذاق ہے، اے کݙݨ تک تھیندا رہسی؟ اے سئیں انشاءاللہ اے جلدی ٹھیک تھی ویسے۔ تے بہت شکریہ، بہت مہربانی۔ ساݙے نال مہر ظفر صاحب موجود ہن، انہاں نال وی ڳالھ کریسوں۔ اے او شخصیت ہے کہ جیڑھا سوشل میڈیا تے 24 آور ایویں ایکٹیو رہندا ہے۔ میں ایکوں ݙٹھا کہ راتی 3 وڄے the time ہوسی، اساں تے اپݨا کم کریندے ٻیٹھے ہونے، لیکن اے او نوجوان ہے، ساݙے نال محبتاں سانجھ کریندا ہے۔ اڄ وی، مطلب کل میں پرسوں دا جیں ٹائم کراچی پہنچا، میرے نال بار بار رابطے چ ہے، ایندیاں محبتاں ہن، کیونکہ محبت جیڑھی ہوندی ہے، او ساری زندگی دا تھکیڑا لہا ݙیندی ہے۔ اساں جتنی محنت کرینے، جݙݨ ساݙے نال کوئی وی ہک وسیب زادہ محبت دے چار الفاظ ٻولیندا ہے، تاں ساکوں اپݨی ساری محنت دی اجرت مل ویندی ہے۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ میں سب توں پہلے تاں شکریہ ادا کریساں رضوان بھائی آپ دا، اور جھوک ٹی وی دا وی ٻہوں شکریہ ادا کریساں کہ آپ اتنا ٹائم کڈھے وے، اساں نے ٹر تے آئے وے، محبتیں نے اے سرائیکی ہووݨ دا، سرائیکی دھرتی دا پتر ہووݨ دا ثبوت ادا کیتے وے۔ اور ݙوجھی ڳالھ میں اے کریساں، رات میں جیڑھے پروگرام وچ آپ کوں سݙوایا ڳیا ہئی، ملک غفور صاحب دے تعزیتی پروگرام وچ، ہوں پروگرام دے نال جیویں ساݙے سرائیکی اڳواݨ وی کٹھے تھن، ماشاءاللہ میرا پاکستان سرائیکی قومی اتحاد نال تعلق ہے۔ میرے قائد کرنل ریٹائر عبدالجبار عباسی، ساݙے سینئر وائس چیئرمین حاجی رب نواز صاحب اور ساݙے وائس چیئرمین مہر شفیق احمد سیال صاحب، مرکزی صدر ساݙے مہر شکیل احمد سیال صاحب، ساݙی ٻہوں اچھی کابینہ ہے۔ لیکن رات میکوں ٻہوں ݙکھ تھئے رضوان بھائی، ݙکھ ہیں ڳالھ دا تھئے، ہک ساݙی قوم دا ہک ساݙا ٻہوں وݙا اثاثہ ڳئے پیا۔ تے آرٹ کونسل دے وچ تعزیتی پروگرام ہووے تے ہوندے وچ کوئی میڈیا نہ ہووے، کیوں نہ ہووے؟ ایہو جا کیوں تھئے؟ لیکن اتھائیں مہر صاحب ہک سوال ہے، بڑی اچھی تساں ڳالھ کیتی ہے، کیوں کوئی میڈیا کائنا ہئی؟ تہاݙا اپݨا جھوک ٹی وی ملتان توں چلا کراچی آیا، اور خدا دی قسم کھا کے آہدا ٻیٹھاں میں، آن ایئر آہدا ٻیٹھاں، میری قوم کوں پوری دنیا دے وچ کتھائیں وی جھوک ٹی وی دی ضرورت ہوسی، جھوک ٹی وی سر دے بل آسی، جیویں کہ ہر جگہ تے پہنچدا پئے۔ اے تہاݙا اپݨا چینل ہے، اساکوں ݙیکھو، ساکوں مطلب پرایاں تے اساں کب تک امید رکھیسوں؟ ساکوں چاہیدا ہے کہ ہݨ اساں اپݨے اپݨے ادارے قائم کروں، اپݨے پلیٹ فارماں کوں طاقت ݙیوں، اتنی کہ طاقت ݙیوں کہ پرائے لوگ ترسن ساݙی ڳالھ سݨݨ واسطے۔ رضوان بھائی، میں ایہا ڳالھ ودھیندے ہوئے اڳی تے ایہو کجھ آکھیساں، جݙݨ ساکوں کوئی چینل لیفٹ نہیں کریندا تاں ساݙا ذاتی چینل ہے، ساݙی زبان the channel ہے جھوک ٹی وی، سرائیکی چینل ہن، اساں انہیں کوں کیوں نہیں سے سپورٹ کریندے؟ ساکوں کرݨی چاہیدی ہے، جیڑھی ساݙی آواز بݨدن ہر ݙکھ درد اچ۔ اگر آپ کوں سرائیکیاں دا درد ہا، قوم دا درد ہا، بلے غفور صاحب دی درد ہا، تاں تساں ملتان توں اتھاں آ سڳدے وے۔ جیڑھے ہر ٹائم چینل اتھاں آ تے کھمدن، سرائیکیاں دی پلیٹ اچ کھمدن، سرائیکیاں کنوں ہر مراعات حاصل کریندن، کیا اتھاں انہیں کوں آوݨ شرم آندی؟ اور ہیں پروگرام دے اندر قابل احترام سینئر شخصیت جناب نذیر احمد لغاری صاحب موجود ہن، اور بھی مطلب صحافی موجود ہن۔ او کہیں دی ٻلی مر پووے تاں میرے خیال ہے چار موبائلاں مختلف چینل جائے میں اساں ݙیہدے سے۔ کہیں زمیندار دا مطلب ہے ڈیفنس دے وچ میں ݙٹھے کہ ہک بندے دی کتا پالتو او آئے، او مر ڳئے، او روڈ تے سارے چینل آئے کھڑے ہوندے ہن۔ ہک سرائیکی قوم دا اثاثہ، سرائیکی قوم دا پتر، سرائیکی قوم دی فخر، ملک غفور دے تعزیتی پیغام تے اگر او چینل نہیں آئے تے جھوک ٹی وی ٹر تے آئے، میں آپ دا شکریہ ادا کرینا۔ سلام جھوک ٹی وی۔ اور میں سلام پیش کرنا جھوک ٹی وی دی پوری ٹیم کوں، فخر ہے۔ اور میں انہیں لوکیں کوں پیغام ݙیوݨ چاہساں آپ دے چینل توں کہ بھئی جݙاں ساݙی عزت جتھوں بݨدی ہے، اساں اتھاں ہی ونڄݨا چاہیدا ساکوں۔ ساکوں اپݨے ادارے، سرائیکی ادارے، سرائیکی چینل کوں تحفظ ݙیوں اور انہیں کوں ادارے کوں مضبوط کروں۔ کیونکہ ساݙی آواز جیڑھے بݨدن، او سرائیکی چینل ہوندن، سرائیکی لوک ہوندن، سرائیکی قوم نال محبت رکھݨ آندن، نہ کہ کوئی ٻیا بندہ آندے۔ خواتین و حضرات، ساݙا نوجوان مہر ظفر صاحب بڑی خوبصورت اور جذباتی دبنگ سٹائل دی ساݙے نال گفتگو کریندے پئے ہن۔ میں اڳی تے ڳالھ ودھیساں، آخری سوال والے پاسے آساں۔ ڳالھ اے کہ مہر صاحب، ہݨ ساکوں سیاݨا تھیوݨا پوسی۔ تساں ڳالھ کیتی ہے کہ مختلف لوگ آندن، کھاندن پیندن، او زبردستی نہیں کھاندے۔ اصل تے اساں آپ جیڑھے لوگ ہیں نا، اساں ذہنی غلام ہیں۔ اساں ذہنی، مطلب، او ساݙے اندر جیڑھی غلامی وڑی ہوئی ہے، اساں اوندے تحت ٻئے بندے دی غلامی کرینے ہیں۔ جݙݨ ساݙے ذہن چوں اے نکل ویسی، میں سمجھداں کہ میں اگر تہاݙی عزت کریساں ظفر صاحب، تو تہاݙی عزت تہاݙی عزت نہیں، او میری عزت ہے۔ جݙݨ ساݙے ذہن چ اے آ ویسی کہ یار، اے ساݙی اپݨی دھرتی دا پتر ہے، ساݙے اپݨے خطے دا ٻال ہے، ساݙے اپݨے خطے دے لوگ ہن، اگر او کوئی ورک کریندے پن، کم کریندے پن، اساں انہاں دے ٻانہہ ٻیل بݨوں۔ لیکن ایہو ہی تے المیہ ہے، ایں چیز کوں سوچݨ the time ہے۔ تے خواتین و حضرات، آخری پیغام گھنݨ توں پہلے میں اے کجھ آکھساں کہ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے، توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ آخر دے وچ کیا فرمیسو؟ بس اساݙا تاں ہݨ ایہو ہی آکھݨ ہوسے کہ جا جا تے پارٹیاں بݨاوݨ توں بہتر ہے سرائیکی قوم کٹھی تھیوے، اپݨے ادارے مضبوط کرے، سرائیکی، چاہے او سرائیکی چینل ہوون، چاہے او سرائیکی کوئی کم کرݨ والے ہن، ہنائیں کوں مضبوط کرن اور ہنائیں کوں اڳی تے گھن تے آون۔ جا جا تے بھڄݨ کنوں بہتر ہے کہ اپݨا اپݨا ݙیوا ٻالو تے اپݨی روشنی گھنو، اپݨے لوکیں دا ساتھ ݙیو، اپݨے جیڑھے سرائیکی چینل ہن، سرائیکی کم کریندے پن، انہیں دا ساتھ ݙیو۔ ہݨ ظلم ختم تھی ڳئے، نوجوان سرائیکی جاڳ اٹھے، ہݨ ساݙی منزل دور کینھی۔ اساں سرائیکی صوبہ انہیں دے اچھے وی ساکوں ݙیسن، اساں نہیں رکدے ہݨ۔ ساݙے بزرگیں دیاں محنتاں 30، 30 سال جیڑھیاں لڳیاں ٻیٹھن، اساں انہاں دیاں محنتیں کوں ضائع کݙہیں کائنا ونڄݨ ݙیسوں۔ اساں اپݨے جانیں دے نذرانے پیش کریسوں، سرائیکی صوبہ گھنسوں۔ حتیٰ کہ ڳالھ اے ہے، ساکوں اپݨے ادارے، ساکوں اپݨے اے جیڑھے پٹیاں لڳیاں کھڑے نا چینلیں دیاں، انٹرنیشنل چینل، کوئی انٹرنیشنل چینل کائنی منیندے اساں۔ جیڑھا 8 کروڑ عوام دا درد او چینل نہیں رکھیندا، اوں چینل کوں نسے منیندے اساں۔ اساں ہوں بندے کوں منیندوں جیڑھا سرائیکی قوم دا، سرائیکی دا درد رکھیندے اور سرائیکی سوچ تے ڳالھ کریندے۔ اور اساں انشاءاللہ جھوک ٹی وی نال تعاون دا اعلان کریندوں۔ اساں آکھیسوں کہ سرائیکی قوم پوری تعاون کرے، اساݙا اپݨا ہک چینل، ساݙی ہک اپݨی پہچان سامݨے آوے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ مہر ظفر صاحب، میں اڄ تہاکوں ہک ٻئی وی چیز ݙسیندا ونڄاں کہ انشاءاللہ تعالیٰ بہت جلدی جھوک ٹی وی دا کراچی دے اندر اوندے آفس دا میں افتتاح کریندا پیاں اور اوندے تساں وارث ہوسو۔ میں ہمیشہ، ٻہوں دفعہ پہلے وی آکھ چکاں کہ میں، کیونکہ ݙیکھو نا، ہر جان نے، ہر انسان نے موت دا ذائقہ چکھݨے۔ میں اڄ وی تہاݙی گواہی دے وچ اے ڳالھ کرݨا چاہنا کہ میں مر ونڄاں، جھوک نہ مرے۔ تے جھوک کوں سرائیکی قوم نے زندہ رکھݨا ہے۔ اگر سرائیکی قوم ایویں بے حسی دا شکار راہسی، سرائیکی قوم ایویں ہی مطلب اپݨی انا دے وچ راہسی، سرائیکی قوم اگر ایویں ہی مطلب اپݨی ذات دے خول وچ قید راہسی، تے اساں غلام در غلام راہسوں۔ اساں ایں غلامی چوں ٻاہر نہیں نکل سڳدے۔ اساں غلامی چوں ہوں ݙیہاڑ ٻاہر نکلسوں، جیڑھی ݙیہاڑ اساں اپݨے لوگاں دی قدر کریسوں، جیڑھی ݙیہاڑ اساں اپݨے ورکراں دی قدر کریسوں، جیڑھی ݙیہاڑ اساں اپݨے انہاں لوگاں دی قدر کریسوں، جیڑھے 24 آور اپݨا تن من دھن، اپݨا گھر بار چھوڑ کے ایں کاز دی ڳالھ کریندے پئن۔ کیا میکوں اے ݙسو کہ میں چینل بݨایا ہے، میں کہیں کولوں کوئی مربعے گھنݨے نے، کہیں نے میکوں کوئی بنگلو ݙے ݙیوݨا ہے، کہیں نے میکوں کوئی گݙی ݙے ݙیوݨی ہے؟ نہیں۔ اے تمام چیزاں، اے تمام عیش و آرام میں پہلے ݙیکھ کے ٻیٹھاں۔ میرا مقصد ہے کہ میری قوم کوں اگر کتھائیں وی کوئی درد ہووے تاں اوندی ڳالھ اسمبلیاں تک، حکومت بالا تک، بیرون ملکاں تک پہنچݨی چاہیدی ہے کہ سرائیکی وی کوئی قوم ہے اور سرائیکی قوم دے نال کتنے عرصے توں وانجھ تھیندی پئی ہے۔ خواتین و حضرات، پروگرام دے آخر والے پاسے آنے ہیں کہ سارے نوجوان بڑی خوبصورت ڳالھ کریندے پئن تے میں خواجہ صاحب دا وی کوئی شعر یاد آ ڳئے کہ ساݙا حق کھاوݨ کوئی سوکھا نہیں۔ مہر ظفر صاحب، تہاݙی نظر ہے کہ ساݙا حق کھاوݨ کوئی سوکھا نہیں، ساݙے ٻال الاوݨ لڳ پئے ہن۔ ہݨ ساݙا حق کوئی نہیں کھا سڳدا، لیکن بشرط اے ہے کہ اے مفت دیاں جیڑھیاں اساں لوگاں دیاں غلامیاں کرینے ہیں، میں مطلب لفافیں دی شکل وچ وی غلامی ہوندی ہے، سب کجھ ہوندا ہے، ہر چیز دا ہر کہیں کوں پتہ ہوندا ہے۔ جب تک اساں اپݨے لوگاں کوں طاقتور نہ کریسوں، اتنی دیر تک اساں ناکامی دا سامݨا ساکوں کرݨا پوسی۔ خواتین و حضرات، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت، اور انشاءاللہ تعالیٰ ول ملسوں ہک نویں پروگرام دے نال، نویں ڳالھ بات دے نال۔ اتنی دیر تک جھوک ٹی وی دے نال جڑے رہسو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔